مسلمان تے یہودی دا فیصلہ آ ڳئے۔ میرے سوہݨے نبی نے فیصلہ یہودی دے حق اچ کر چھوڑیے۔ اللہ دا نبی بے انصاف نہیں۔ جیویں میرا اللہ بے انصاف کائے نہیں، ایویں اللہ دا رسول وی بے انصافی کوں پسند نہیں کریندا۔ اساں تساں ڄاݨدے ہیں کہ ساݙی قوم دا نوجوان چھٹیا ہویا چور ہے، لیکن برادری دا سر جھکا نہ تھیوے۔ اوں جو آکھے، بابا، کل کوں پنچایت کٹھی پئی تھیندی ہے تے قرآن شاید چاوݨا پووے، اوں آکھے، مسئلہ ہی کائے نہیں۔ اساں ہیں جو پئے قوم، قوم کوں اساں جھکا نہیں تھیوݨ ݙیوݨا۔ اللہ آکھے، قرآن توں چیندا ڄل، تیری تباہی دے دروازے میں اللہ آپ کھلیندا ڄلاں۔ قوم کوں اچا رکھیسی، رب رحمان دی اطاعت یا رسول اللہ دی اطاعت والی ڳالھ ہی کوئی نہیں۔ ہݨ ہک مسلمان ہے، ہک یہودی ہے، میرے سوہݨے نبی دے دروازے تے آ ڳئے نا۔ آمنہ دے لال نے یہودی دی ڳالھ سݨی ہے، میرے سوہݨے نبی نے مسلمان دی وی ڳالھ سݨی ہے۔ آمنہ دے لال نے سݨݨ توں بعد سوہݨے نبی نے فیصلہ یہودی دے حق اچ کر چھوڑیے۔ میرے سوہݨے نبی نے جیڑھے ویلے فیصلہ کیتے، مسلمان نے آکھیے، ڄلو فیصلہ عمر ابن خطاب کولوں ڄل کے کروینے ہیں۔ جیڑھے ویلے حضرت عمر پاک دے کول ڳئے نا، ہݨ مسلمان دی سوچ اے ہے، عمر دو ویساں، عمر کوں حال ݙیساں، عمر میرا حال سݨسی، عمر میرے حق اچ فیصلہ کر چھوڑیسی جو میں مسلمان ہاں، میں جو مسلمان ہاں۔ حضرت عمر پاک جیڑھے ویلے دروازے کولوں ٻاہر نکلے نا، پچھے نے، یارو، کیا مسئلہ ہے، خیر تے ہے، کیویں آئے وے؟ مسلمان نے آکھے، سئیاں، ایندا میرا جھگڑا ہے، کہیں چیز تے وی جھگڑا ہے، سوہݨیا، ساݙی ڳالھ سݨ تے ساݙا فیصلہ کر۔ یہودی نے آکھے، عمر، میری ہک ڳالھ سݨ گھن، تیݙے دروازے دے اتے آوݨ کولوں پہلے کل نبییں دے امام دے دروازے تے ڳئے ہیں، تے کل نبییں دے امام نے میرے حق اچ فیصلہ کر چھوڑیے۔ حضرت عمر نے فرمایا، اچھا، یعنی کہ رسول دے دروازے توں تھی آئے وے؟ حضرت عمر کوں آکھے، یہودی نے آکھے، جی ہا، بالکل تھی آئے ہیں۔ آمنہ دے لال نے فیصلہ میرے حق اچ کیتے۔ حضرت عمر نے فرمایا، ہݨ میرے کولوں کیا چاہندے ہو؟ اوں آکھے، سوہݨیا، میں نہیں آکھیا، اے مسلمان تیرے آکھیے جو ڄل عمر کولوں فیصلہ کروینے ہیں۔ حضرت عمر نے فرمایا، ٹھہر ونڄو، میں گھروں تھی آواں، ول انداں، تہاݙا فیصلہ کریناں۔ حضرت عمر پاک گھر ڳئے نا، تلوار ہتھ اچ پا کے ٻاہر آ ڳئے نا۔ حضرت عمر نے مسلمان دی گردن اوندے تن کولوں لہا چھوڑی ہے۔ حضرت عمر نے جیڑھے ویلے مسلمان دی گردن لہائی ہے، او پورے شہر اچ واویلا پئے ڳئے، عمر نے مسلمان کوں قتل کر چھوڑیے، عمر نے مسلمان کوں قتل کر چھوڑیے۔ جیڑھے ویلے احمد مجتبیٰ دی خدمت دے اندر اے ڳالھ آئی ہے، آمنہ دے لال نے پچھے، حضرت عمر نے فرمایا، سوہݨیو، جیکوں تہاݙی ذات تے اعتماد نہیں، اوکوں جیوݨ دا وی کوئی حق نہیں۔ جیکوں تہاݙے فیصلے دی قدر ہی نہیں، جیکوں تہاݙے فیصلے دی قدر نہیں، جیکوں تہاݙی زبان دی قدر نہیں، اوندے مسلمان ہووݨ دا کوئی فائدہ ہی کوئی نہیں۔ اڄ عمر جیندا ہوندا، ٹاواں ٹاواں مسلمان جیندا ودا ہوندا، ورنہ ساریاں دیاں گردناں عمر لہا کے ہک پاسے رکھ ݙیندا۔ کیونکہ جیڑھے ساݙے کرتوت ہن، جیڑھیاں ساݙیاں اداواں ہن، جیڑھے ساݙے انداز ہن، اگر اللہ دے قرآن کولوں چا پچھو، رحمت کائنات دی زبان کولوں چا پچھو، قسم اللہ دی، اساݙے جیوݨ دا کوئی حق بݨدا ہی کوئی نہیں۔ سر کولوں گھن کے پیریں تک بے ایمان۔ ناراض نہ تھیوائے، چٹے کوڑے ہیں۔ اے دعا منگو جو ایہا شکل تہاݙی ساݙی سلامت ودی ہے، ورنہ ایں ݙاہ دے وی کوئی نہیں سے جو ساݙی شکل انسانیں والی رہ ونڄے ہا۔ اے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دعا ہے۔ آمنہ دے لال نے فرمایا، اللہ، میری امت دی شکل تبدیل نہ کریں، میری امت دی شکل تبدیل نہ کریں، نہ تے بھولوں تے باندر، انہیں چیزیں کوں اللہ پیدا کر ݙیوے ہا، شکلاں تبدیل کر چھوڑے ہا۔ لیکن آمنہ دے لال دی دعا ہے، یاد رکھ، اے دعا میدان محشر اچ جیڑھے ویلے اللہ دے سامݨے کھڑ کے میرے رب نے تیرے کولوں سوال کرنے، تے اوں ویلے اے چہرہ محمد جوان دے سامݨے کیویں پیش کریسیں؟ ساری زندگی جݙݨ گزری بے ایمانگی تے ہے، ساری زندگی جݙݨ گزری ساݙی چوری تے ہے، ساری زندگی اساں لوکیں دے مال کوں تکیندے رہ ڳئے ہیں، ساری زندگی اساں لوکیں کوں ݙیکھ ݙیکھ کے سڑدے رہ ڳئے ہیں۔ اللہ فرمائے، فردوہ الی اللہ والرسول۔ اوئے مسلمانو، تہاݙے واسطے بہترین دروازہ میرے محمد زمان دا دروازہ ہے۔ محمد الرسول اللہ دا دروازہ تہاݙے میرے واسطے بہترین دروازہ ہے۔ حضرت عمر نے مسلمان دی گردن لہا چھوڑی ہے۔ اڄ تساں ݙسو، اساں قرآن تے فیصلے تے کھڑے ہیں؟ کھڑے ہیں؟ جیڑھے قرآن نے آکھیے تہاݙے اتے حج فرض ہے، ہوں قرآن نے آکھیے تہاݙے اتے سود حرام ہے۔ جیڑھے قرآن نے آکھیے تہاݙے اتے روزہ فرض ہے، ہوں قرآن نے آکھیے تہاݙے اتے سود حرام ہے۔ جیڑھے قرآن نے ساکوں رب دا فیصلہ سمجھایا ہے، ہوں قرآن نے اے فیصلہ وی ساکوں رب دا ݙسایا ہے۔ اوئے مارکا، تہاݙے اتے سود حرام ہی وے، تہاݙے اتے غیر دی کٹھی حرام ہے، تہاݙے اتے غیر دے ناں دا کھاوݨا حرام ہے، تہاݙے اتے غیر دے ناں دیاں ریوڑیاں، تلونگڑیاں، اے تل شکریاں تہاݙے اتے حرام ہن۔ اوں جیڑھے قرآن نے ساکوں حلال ݙسے، ہوں قرآن نے ساکوں حرام وی سمجھا چھوڑیے۔ اساں انہیں چیزیں کولوں رکیے کوئی نہیں سے، جنہیں کولوں اللہ دا قرآن ساکوں روک کے ڳئے۔ رکیے ہیں؟ کوئی نہیں سے رکیے۔ پیسے کھرے کرݨ دی خاطر، گھاٹے کوں اساں منافع اچ ودھاوݨ دی خاطر، کئی طرح میں ساݙی اے جیڑھا گھاٹا ہے نا، اے گھاٹا ساݙا پورا تھی ونڄے، اساں گھاٹے کوں منافع وچ آنݨ دی خاطر 2 سالیں دی میعاد تے داݨا ݙے ݙتے سے، سال دی میعاد تے داݨا ݙے ݙتے سے، چھمئی دی میعاد تے ݙے ݙتے سے، کوئی ڳالھ نہیں، ایہو ریٹ ݙیویں، داݨا سارا تیݙا ہے۔ اللہ آکھیے، تیں حرام تے حلال اچ تے فرق ہی نہیں کیتا، تیں تے سوچیا ہی نہیں۔ اڄ میری تیری نسل خراب کیوں پئی تھیندی ہے؟ کݙہیں کلھیں ٻہہ کے اپݨے پتریں دے اتے نگاہ مار کے تے ول اپݨے رزق دے اتے نگاہ چا ماریں۔ اللہ فرمائے، جݙݨ توں رزق حرام دے حلال اچ حرام کوں ملیسیں، ول اوہو حرام اپݨی اولاد کوں کھویسیں، ول اوہو حرام رزق دا اثر تیݙی اولاد اچوں نکلݨے۔ اللہ، میݙی اولاد میݙا کیا کریسی؟ اللہ فرمائے، توں سݙیندیں مر ویسیں، تیݙی اولاد سݨݨ دے بعد وی تیکوں جواب نہیں ݙیوݨا۔ اے سمجھ گھنیں تیݙے رزق دی کمزوری ہے۔ جیڑھے حلال اچ حرام کوں ملا کے ݙتئی، اے اوندی وجہ ہے۔ اللہ فرمائے، تہاݙے واسطے ایہو دروازہ بہترین دروازہ ہے، میرے رسول والا دروازہ۔ قرآن ایں چیز دا گواہ ہے۔ بار بار اللہ نے جݙݨ وی خیر خواہی کیتی ہے مسلمانیں دی، اللہ نے سب توں پہلے اعلان کیتے۔ اللہ فرمائے، یا ایھا الذین آمنوا، او ایمان والیو۔ جی اللہ۔ اللہ فرمائے، میں تہاکوں ہاں، میݙا حال تساں ایمان والے بڑی توجہ نال سݨو، بڑے خوف نال سݨو۔ جی اللہ کریم۔ اللہ فرمائے، اطیعوا اللہ، میݙی اطاعت کرنی ہے، مر ونڄݨے، میری اطاعت دے علاوہ ٻیا کوئی کم نہیں کرنا۔ واطیعوا الرسول، میرے رسول دی اطاعت کرنی ہے۔ میرا رسول جتھوں تہاکوں روک ݙیوے، اتھوں رک پووݨے، جتھوں میرا پیغمبر تہاکوں چلا چھوڑے، اتھوں چل پووݨے۔ اللہ، ساکوں کیا فائدہ تھیوݨے؟ اللہ فرمائے، میں اللہ تہاݙی دنیا آخرت ݙوہیں کامیاب بݨا ݙیساں۔ جنہیں اطاعت کیتی ہے، انہیں دی قدر اللہ نے پتہ ہے کتنا وݙی بݨائی ہے۔ مکے دے مشرک، وݙے وݙے سردار جیڑھے ہن نا مکے دے، انہیں میرے نبی دو ہک قاصد بھیجیے، پرچی بھیجیے۔ قاصد خط چا کے آ ڳئے میرے نبی دے کول۔ آ کے آہدے، سوہݨیو، میں سرداریں دا پیغام چا کے آیا کھڑاں۔ سوہݨے نبی نے فرمایا، جی ݙسو، سردار کیا آہدن، کیا چاہندن؟ آمنہ دے لال، سردار تہاݙے نال الاوݨا چاہندن۔ میرے سوہݨے نبی نے فرمایا، کیا آکھݨا چاہندن، کیا انہیں دا کم ہے؟ آمنہ دے لال، سردار آہدن، اساں تہاݙے نال گفتگو کرݨا چاہندے ہیں، کجھ ساݙی سݨ، کجھ ساکوں سݨوا، کجھ ساݙی من، کجھ ساکوں منوا۔ نبی کریم، اساں تیݙے نال ٻہوݨا چاہندے ہیں۔ آمنہ دے لال نے فرمایا، ٹھیک ہے، میکوں کوں منظور ہے، میں انہیں کوں ٹائم ݙیوݨ واسطے تیار ہاں۔ اللہ نے قرآن وچ فرمائے، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ لوگو، میرا پیغمبر حریص دل دا مالک ہے، میرا سوہݨا چاہندا ہے لوگ زیادہ کولوں زیادہ کلمہ پڑھ کے مسلمان تھی ونڄن۔ میرے پیغمبر نے انہیں کوں ہاں کر چھوڑی ہے۔ اوں قاصد نے آکھے، سوہݨیو، ساکوں لکھ پڑھ کر ݙیوو۔ آمنہ دے لال نے فرمایا، ٹھیک ہے، بھیڄو۔ مکے دے سردار آ ڳئے۔ ہݨ ذرا ݙیکھیں، ہیں حدیث دے اتے، ہیں واقعے دے اتے تھوڑی جھیں توجہ چا کریں۔ مکے دے مشرک تے سردار آ ڳئے۔ میرے سوہݨے نبی نے جیڑھا ٹائم انہاں کوں ݙتے، تے قاصد پیغام وچ اے سنیہا وی چئی ودے، سوہݨیو، او آہدن ساݙی ہک شرط وی ہے۔ آمنہ دے لال نے فرمایا، کیا شرط ہے؟ او آہدن، جیڑھی ساݙی شرط ہے، او اے ہے، اساں جیڑھے ویلے تہاݙے نال الاوݨ واسطے آسوں، یاد رکھے، تہاݙے غریب یار تہاݙی محفل وچ ساݙے کٹھے نہ ٻیٹھے ہوون۔ اساں سردار ہیں، اے غریب ہن، انہیں کوں تے ساکوں کٹھے ٹائم ݙیویں، ساݙی شان دے خلاف ہے۔ میرے سوہݨے نبی نے فرمایا، کوئی ڳالھ نہیں، جیڑھے ویلے تساں ہوسو، اے نہ ہوسن۔ مکے دے سردار آ ڳئن۔ میرا سوہݨا نبی ٻیٹھا ہوئے، صحابہ کرام دا ہݨ ٹائم نہیں، ہݨ سردار آ ڳئن۔ ہک میرے نبی دا یار ہے، جیڑھا اکھیں کولوں نابینا ہے۔ میں ݙسݨا اے چاہندا ہاں، جنہیں اطاعت کیتی ہے، انہیں دی عزت اللہ نے کتنا ودھائی ہے۔ صرف ہیں چیز تے تھوڑی جہی توجہ کرنی ہے۔ آمنہ دے لال مکے دے مشرکیں دے نال گفتگو ٻیٹھے کریندن۔ میرے نبی دا یار گھر ٻیٹھا ہوئے، ایویں سوچیے سی جو یار کیا ٻیٹھا کرینا، جیڑھا بچا کھچا ٹائم ہے، ایہو سوہݨے نبی دے نال ونڄ ٻہواں، آمنہ دے لال کولوں کوئی سوہݨیاں ڳالھیں سݨساں ٻیٹھا۔ سوچیا سمجھیا کائنی سی، پتہ وی کوں کائنی۔ اٹھی کے درک پئے تے آ کے دروازہ بند تھیا کھڑے، ایویں ݙتا کھڑے دروازہ، درکدا آئے تے دروازے کوں چھک کے کھول کے اندر داخل تھئے۔ جیڑھے ویلے اندروں آئے تے سلام کیتس، میرے سوہݨے نبی نے تلخ لہجے نال فرمائے، آپ نے فرمائے، تیکوں پتہ کائنی، اے تہاݙا ٹائم نہیں، حالی چلا ونڄ، تھوڑی دیر بعد واپس ول آویں۔ میں ہک دفعہ جو تہاکوں آکھیے میں، ڳالھ سمجھ نہیں آئی۔ میرے سوہݨے نبی دے تلخ لہجے نال الاوݨ دی دیر آئی، آسمان توں جبرائیل دے بھیڄݨ چ کوئی دیر اللہ نہیں کیتی۔ اے ہے ایمان والیں دی قدر، جنہیں اللہ دے رسول دی اطاعت کیتی ہے، اے انہیں دا مقام ہے، تیݙا ساݙا نہیں۔ اے انہیں دا مقام ہے جنہیں اللہ دے رسول دی اطاعت کیتی ہے۔ نبی دا یار اکھیں کولوں متھاج ہے، ایکوں کیڑھی چیز دا پتہ ہے؟ سوہݨے نبی دا یار ایویں کمبدا تھڑکدا ڳئے، اوہ کل نبییں دے امام دا دڑکا ہے۔ سوہݨے نبی دا دڑکا ہے۔ آمنہ دے لال سخت لہجے نال پئے الویندن۔ نبی دا یار کمبدا تھڑکدا ٻاہر نکھتا ڳئے، روندا ڳئے، آہدے، اللہ، میں تیݙے نبی کوں آکھیا کیا ہیمی؟ اپݨے آپ اچ آہدا ڳئے، میں تیݙے یار کوں آکھیا کیا ہیمی؟ میں تیݙے نبی کوں آکھیا کیا ہیمی؟ سوہݨا ربا، میں تے منگی کشا نہیں، میں تے کوئی ڳالھ ہی نہیں کیتی، تیݙا یار میکوں دڑکے ݙیوݨ پئے ڳئے۔ ہاں، میں غریب ہاں، اس واسطے۔ نبی کریم رحمت کائنات دا یار انجݨ آپس اچ ویندا الیندے، اپݨے آپ کوں ڳالھیں ویندا سݨویندے۔ اللہ نے فوری جبرائیل بھیج ݙتے۔ اللہ فرمائے، جند جیوی، او میرا سوہݨا پیغمبر آ، او میرا سوہݨیاں دا سردار پیغمبر آ، میکوں انہیں مشرکیں دی ضرورت کائنی، انہیں وݙے بے ایمانیں دی ضرورت کائنی، انہیں زمینداریں دی میکوں ضرورت کائنی، انہیں دولت مند لوگیں دی ضرورت کائنی، نہ میکوں انہیں دی ضرورت ہے، نہ انہیں دی دولت دی ضرورت ہے، نہ انہیں دی شان دی ضرورت ہے۔ او جند جیوی، جیکوں روا کے ٻاہروں بھیج چھوڑی، عبس وتولیٰ، عبس وتولیٰ، أن جاءه الأعمیٰ، وما یدریک لعلہ یزکی۔ جند جیوی، او میرا سوہݨا یارا، چھوڑ انہیں زمینداریں کوں، اٹھی بھڄ ونڄ، اپݨے نابینے یار کوں منا کے گھن آ۔ اے ہے اطاعت کرݨ والیں دی شان۔ جنہیں دے دل وچ رسول دی اطاعت ہے۔ نبی کریم رحمت کائنات دے کول کون آئے ٻیٹھے ہن؟ سردار۔ کون؟ مکے دے کون ہن؟ سردار۔ میرے سوہݨے نبی دا غریب یار ہے، اللہ کوں اے برداشت نہیں تھیا۔ تے توں سردار دی خاطر نماز چھوڑ ݙیویں، اللہ کوں اے برداشت تھی سڳدے؟ توں سردار دی خاطر اپݨے دی عزت چھوڑ ݙیویں، اللہ کوں اے برداشت نہیں تھی سڳدا۔ اللہ نے قرآن اتاریا، عبس وتولیٰ أن جاءه الأعمیٰ وما یدریک لعلہ یزکی أو یذکر فتنفعہ الذکریٰ، أما من استغنیٰ۔ جند جیوی او سوہݨیاں دا سردار آ، چھوڑ انہیں سرداریں کوں، اٹھی ونڄ اپݨے غریب یار کوں منا کے آ۔ میں اللہ دے سامݨے ایمان والے دی قدر ہے، اطاعت کرݨ والے دی قدر ہے، بے ایمان دی میں اللہ دے سامݨے کوئی قدر کوئی نہیں، کوئی حیثیت ہی کوئی نہیں۔ ساݙے تیݙے دل اچ اگر رسول دی اطاعت ہوندی تے سود نہ کھاندے۔ ساݙے تیݙے دل اچ رسول دی اطاعت ہوندی، ہر کم اچ ݙو نمبری تے بے ایمانی نہ کریندے۔ ساݙے دل اچ اگر اطاعت ہوندی رسول دی تے ساݙے جھڳڑے زمینیں دے ودھدے کوئے نہ۔ اڄ ٹپے ٹپے دی خاطر جان کولوں بے جان پئے تھیندے ہیں۔ اڄ ٹپے ٹپے دی خاطر کورٹ کچہریاں آباد پئے کریندے ہیں۔ ذرا سوچ تے سہی نا میرا بھراوا، کیندے نال پیا لڑدئیں، کیندی خاطر پیا لڑدئیں، کیوں پیا لڑدئیں؟ اللہ فرمائے، او دنیا والیو، جݙݨ میݙے در تے اوسو، میں اللہ کریم تہاݙے سارے مسئلیں دا علاج میں اللہ آپ کر چھڑیساں۔ ہک دفعہ آوݨ اچ دیر نہ کرو، میں اللہ اپݨے نال، تہاݙے نال راضی تھیوݨ اچ میں اللہ دیر کوئی نہیں کرنی۔ تساں ہک دفعہ آؤ تے سہی، اپݨے دل اچ عزت تے پاؤ نا۔ ہر بندہ قینچی چائی ٻیٹھے، ریڑھی والے کولوں گھن کے موچی تک، موچی کولوں گھن کے چپڑاسی تک، چپڑاسی کولوں گھن کے ٻہاری ݙیوݨ والے او آخری تک، بھنگی تک جو ونڄے پیا اللہ دے حکم نال، کوئی تے کوئی ایماندار نہ ݙسی۔ جے پچھ گھنے کون ہیں؟ مسلمان۔ کیندا امتی ہیں؟ حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا۔ اوئے پھٹے منہ تیݙا، جیندی ساری زندگی سچ تے گزری ہے، توں اوندا امتی کیویں تھی سڳدیں؟ جھوٹا ول نبی دا امتی نہیں تھی سڳدا۔